که اینی مرغ ما بیشتر خسرای خو می‌گیرم، باز مورم. اینی تینش نازکم، اینی ما میلو مامیش بلده. زتا جگر خورو. خوب شی پایچه. سلام دوستای خوب و نازنین، امیدم که جور باشین، در هر جایی که هستین یک زندگی خوش و آرام را داشته باشین، قنجقه عزیزای خو. دیگه امروز هم آمده، اول روز آمده خانه زون لالیم که بخیر توشک مشک تکیه مکیه جور کنی. جور کنی داشت، کاملا زنگ زد که باین دیگه آمادی، ما آقای جان بیکی جان آمادی که تکیه زون لالیم زر خانه شی توشکایش جور کنی که بخیر د خانه نو خو موره د زودی انشالله د خوشی استفاده کنه. دیگه بیکی جان مزیا تمامی عذاب شده د آقای مزیا. دومنه روشه دیگه دیروز هم مو رفتی، می جور کشه کدم رفتی تکیه جور کدی. دیگه این عالم کسته دومنه روشه یک عالم منده که 24 دانه تکیه جور شد. دیگه ایش من توشک مشک، اینی مرغ ما بیشتر خسرای خو می‌گیرم، باز مورم خانه زون لاله خو. دیگه این امروز ترابری است دیگه، باش کشک افتاو باشه د برو جور کنی. یعنی آقای زمستوی دیگه پایا خانه ما یال برم د ونچ دیگه، دیگه موتر باشد پیش پایا که پایا شاید استور برو بر کنه. ما برم یعنی 8 بجه نشته دیگه برم آقای خو رو بگیرم بری کاتر که گاه خلاص نمرد کو خانه دیگه. همزو خاطر اینا وطن 9 بجه بوده، خیره بری که کار جمع شنه دیگه. انشالله زون لالی مه زیاد خوشی تمام چیز استفاده بری بخیر. مواقیم هم ده دیگه، یعنی اینجا که جور کنی اینم بکی من میاد دیگه خبرو. بکی من آمدک، آقیم خو هم دادی. اینا نینی توشکار جور نه، ما تکیه ټپ نم. موضوع میله د بلیزی بلند نه تکیه توشک را. ما از خانه زون لاله خو آمدم اینجی، تازه نماز خواندم، مام کدم نماز خواندم، از بعد دیگه داده میشتم. اینا مورم پایا جانم شاو کسته باربیکیو جور کده ولدی زوستو. ما امروز رسته بگر خانه زون لاله خو بودم، بیزی نبودم خانه، تازه آمدم. همیدم صفایی داشته ده، یعنی ټیمش بازی ندرم. برم اینجیم همی مرجا که افتادم باربیکیو کنی. اینجا پایا درو باربیکیو جور نه. جایش چیشی جایش بخیزی بونم که اشته. نمده دوستو؟ کی؟ نه، نمده تا بله. شاید باید نورالله شاید کار رفته شه. آتش تازه داغ کده دیگه. اینجا من کباب پایا امروز اختک ده دیگه، کسا استو بیزی بوده خانه. ما خانه نبودم دیگه، گوش کدین که صبا رفتم. سو آمدم. خوب شد کاری زون لالیم زه شکر جمع شد. توشگایشی، تکیایشی، چیزی که ضرورت داشت تمام شد، جور شد شکر دیگه. ده خوشی استفاده کنه، بخیر بوره ده خانه خو. بله لیم شی مرچ سرخ پرتک ده کمک. زرچوبه پرتک ده چطور بله زو. پایا کمی نی دور بیله نی سیخ شی. تازه پایا چیکن ریشته دیگه. نه، نه، ده یخه برو که بیخ کره خو مقصد یخه. پایا زنگ زده ده فوزیه کد نورالله هم گفته باین اینجی، حاجی لالی مزه رفته ادلاید وانیا دیگه. متل از وای دویش باید که سمنان بخش بخیر. بیخ ششته دستاق کرنی. مزه‌دار کباب جایش خالی. عدنان سمیدم شد، از عدنان را آوردم که بخوره. یو تبال نشته دیگه. ادنان عتیق کو اینه درو. ادنان، quick آتا اینه، no, please. ادنان تماشا. انا. خانه لاله جان آمدی. لاله صبحانه خوردو کوی کده امروز. دی بیگاه دیروز رفتی چرا بکن توشک، کوچه جور کده توشک. از بس خدر توشک جور کده. سلام بیتی جان، صبح بخیر. خوبی جان، جور بخیره؟ خوبی؟ شکر جان. شما خوبین جان، جور بخیره؟ خوبی جان، جوره؟ شکر بیتی، شکر بیتی. نمیگم که چرا بکن کوچه جور کردم، چرا بکن توشک جور کردم. از بس که توشک قدر جور کردم. اون آمد دیگه تازه. بکش کذاب شده. خیر خندی. چه خوش پیشکی بکن پخته ندارم. نیز جراب لیلا میده. کما گفته آمده. چی؟ نه، نیه. ما چای شو کدوم اینجا هسته. بیشتر ما کوچه گفتم، این کوچه نیه، پیچه. پیچه خپل گاوا بوسپویا. ما شور بدیم، چرا گفتیم دیروز اونجا مصروفم بود، توشک موشک جور کردی، دیگه سنده یعنی. ماشاءالله، تو پیچه نوش جان بیخی. اینجا بکیم تخم جور کردم. وابی تخم خبری نیست. جگره. آره. چاشتم جگر. اینجا بکیم جگر گوسپویه. خرو. خرویه. یکم قاشق پیدا. هم لاشتیک هسته درشی؟ یعنی بکه به ها تو چند قد لاشتیک، یعنی چیز را بند قاشقای خو. خدا گو میمانی موشه که گیر منچی نکن، باید انمیت سلمه سرچی کن. ناخون میله دادم خو. ما میشفتم بکه دوز باید به خدا دیم زی غرض بیده. بیزار میشه. بگر، بگر، بگر. ما میگرم اینجا، بگر، خونده شو. کم کوچه می‌گیرم، چیز چی پیچه می‌گیرم. بیشتر نه. شیر شیونم درم. مقیم ده برو بلدی ادنان پیرکی پختم. چرا بکیم بلدی ادنان پیرکی اشته. چی باینجان؟ جگر. خب، شی پیچه، هر کس خوش داره. جگر خوبیه. جگر. جایش خالی. خوش مزه‌دار. کشیم بودیم. شما ایرو بله گارنیش ایت. وقت صبحانه نشته بشت. حکومت بدل شد اینجا بکه ماما آقای ماما تا. چی پراټه پخته کده. ماشاءالله. ای ماشاءالله. سلام دوستای خوب و نازنینم، صبح شم بخیر، روز شم بخیر. انشالله که یک روزی خوب و خوش را داشته باشی تمام از مو در هر جای که استی. دیگه ولاگ رو توخ کدین شاو دیگه سپا که رفتی خانه زنانیم توشک موشک جور کدی، دیروش پریروش. این دیگه دی شاو را باربیکیو کدینیم بیگاه کسته. این سپا بکه جان کوی کده بایم سپانه خوردو. دیگه آقایم درو پراټه پختنه. جایشم خالی. هر جای هستین انجوی کن، شما هم لذت ببرین از یک جای کنج فامیل که هستین دیگه. وقت خوش اینجا از ما باشین. پراټه بیخی شیک دی آقای؟ نه، این بلده این دو دونه بود بیاد نان. خب. دیگه شیک دی. همو سرخه؟ او ده قدر سرخ نیه. تازه مقصد برفتم، تازه برفتم. تازه برفتی؟ آره، نه، تازه برفتم. ای چی نو پراټه؟ نه، از بس که پرباد می‌شد. ما شلاق شلاق ماشین چیز ماشین. سرخه، خوب سرخه. آقای موگه سرخ نیه. آرد از اینجی بلده پیرکی، بلده پراټه خوب نشغای نشغای مایه نه؟ خوب شد، سفید سفید. ببر آقای. مهمه تای جان، این بوتل تو بر ما خواست. زبا جگر خورو. چایش بخوری. صبحانه خورده. یک پیاله چای مار میدین؟ حتما، حتما. بیا، بیا دیگه. بیا.